بلوچستان اسمبلی ءِ دیوان 1 کلاک 5 منٹ ءِ دیری ءَ پد اسپیکر عبدالخالق اچکزئی ءِ چیردستی ءَ بندات بیتگ۔ دیوان بندات بوگ ءَ گوں زابد ریکی اسپیکر ءِ ڈائز ءِ دیما احتجاج ءَ نشتگ۔ دیوان چارگ ءِ واستہ دمگی اسکول ءِ نودربر ہم ودار کنگ ءَ تستگ اَنت، چوشکہ اسمبلی باسک وت مہ وت ءَ گپ ءَ دلگوش بیتگ اَنت۔ زابد ریکی ءَ گوشتگ، جمعیت ءِ کارندہاں ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ کوشست بوگ ءَ اِنت۔ حکومت کجا اِنت؟ بلوچستان اسمبلی ءِ دیوان 1 کلاک 5 منٹ ءِ دیری ءَ پد اسپیکر عبدالخالق اچکزئی ءِ چیردستی ءَ بندات بیتگ۔ دیوان بندات بوگ ءَ گوں زابد ریکی اسپیکر ءِ ڈائز ءِ دیما احتجاج ءَ نشتگ۔ دیوان چارگ ءِ واستہ دمگی اسکول ءِ نودربر ہم ودار کنگ ءَ تستگ اَنت، چوشکہ اسمبلی باسک وت مہ وت ءَ گپ ءَ دلگوش بیتگ اَنت۔ زابد ریکی ءَ گوشتگ، جمعیت ءِ کارندہاں ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ کوشست بوگ ءَ اِنت۔ حکومت کجا اِنت؟